ئاي پەسلى ناملىق رومان ئېسىمغا كېلىدۇ. ئۇنىڭدا بىر پېرسوناژ مۇنداق دەيدۇ: «ئۆز يۇرتىدىن ئايرىلىپ، باشقا شەھەرلەردە تۇرۇۋاتقانلارنى مۇساپىر دېمەيمىز. ئۇلارمۇ شۇ ئانا تۇپراق، ئانا ماكاندا ياشاۋاتىدۇ. قانداقتۇر 1-2 سائەتتىلا بېرىپ بولالايدىغان بىر شەھەردىن يەنە بىر شەھەردە تۇرۇۋاتقانلار مۇساپىر ھېسابلانمايدۇ.» لېكىن ئۆز يۇرتىمىزدىن ھېچقاچان ئايرىلىپ باقمىغان ئادەملەرگە نىسبەتەن مەلۇم شەھەرلەردە ئانچىكى ئۇزۇن تۇرۇپ قېلىشمۇ بىزگە خۇددى مۇساپىردەك تەسىرنى بېرىپ، يۈرىكىمىزنى ئازابلايدۇ. كېچە-كۈندۈز ئاتالىرىمىزنى ئەسلەيمىز. لېكىن شۇ يىراقتىكى قېرىنداشلىرىمىز ئامان بولسۇن. بىز سىلەرنى ھەرقاچان ياد ئېتىپ تۇرىمىز. يۇرتۇڭلار سىلەرنى سېغىندى. مۇساپىر. ئابدۇسالام ئابلىتىپ. سېلىپ ھايات دېڭىزىغا ئۈمىد ناملىق بىر كېمە، ئۆزگە يۇرتتا بىچارە، سەرسان بولغان مۇساپىر. ئاتا-ئانا، دوست-يارەن كىرىپ ھەر كۈن چۈشىگە، يىغلاپ لەختە يۈرىكى ۋەيران بولغان مۇساپىر. كۈندە سىيلاپ مەشۇقى تىككەن ئاشۇ كەشتىنى، ئەسلەپ گۈزەل چاغلارنى ياش ئېقىتقان مۇساپىر. ئۇچراپ قالسا يۇرتدىشى يېقىپ ئۇنى كۆزىگە، خۇددى گۆھەر تاپقاندەك خوش بوپ كەتكەن مۇساپىر. ئۆز يۇرتتىكى ۋاقتىدا ئاتا-ئانا يېنىدا، ئۆزگە يۇرتتا پىراقتا قان يىغلىغان مۇساپىر. بەختى ئۈچۈن تەر تۆكۈپ ئۆزگە يۇرتتا يېگانە، ھارسا يۆلەر تىرەك يوق، يالغۇز قالغان مۇساپىر. كېچە-كۈندۈز قەلبىدە ئەسلەپ گۈزەل يۇرتىنى، قېتىپ مۇڭلۇق ناخشىغا خەندان ئۇرغان مۇساپىر. ياقا يۇرتتا سەرگەردان ئۆتتى ئۆمرۈڭ پىراقتا، كۆپ ئاسرىغىن ئۆزۈڭنى پولات ئىنسان مۇساپىر. ئۇتۇق تىلەپ يولۇڭغا تىلەكلىرىم ئۈزۈلمەس. يۇرتۇڭ سېنى ئەسلەيدۇ، ئامان بولغىن مۇساپىر. يۇرتۇڭ سېنى ئەسلەيدۇ، ئامان قايتقىن مۇساپىر.